السلام عليكم ورحمة الله وبركاته ولا وان السلامي لشين قدر قالي امرك لسو دواذ هاتان وحسب تفضل سبسكراب نصر نولا قرون وشير قرين وقالك وانت حاني وذا حافظ النبع هذا هين قري غروح بذن ولا وحاقود هاي قر ولا لا وهاقا تشنايني قري ما المهدن بألا بالدقاي ما انت اما هذا وليش عاوناي سو مركا غريغانا هاجاجي سو هاجاجي داوشو وناكسن إن شاء الله مقالكو ديري هاي هاس دادافن وكيلي دونتا إن شاء الله غري إنبا عادي هاين آد وناكسن هاوفي عن حافظو حانكو دا إنبا عادي هاين يا هاوالي هاو هادا مقشي بوق لحين قرع لحين ما شاء الله إنبا عادي ماها انتو وفرديكي حتى halkaas meesha oo kabaahay xasan iska dhigan doonta daabay anaga biya u dhiganay ee halkaan waxa ii yaalo kale halkaan jaran jaran ku taal qolalka weeyaan biyaha qadka qadadii weerashay waxa la kuraasta qadada daaha sida qada santay la agta insha Allah waa arki doontiin ma sha Allah si uu weynta arka markay furneedo arki doontiin halkaasna qolalkii waa ku yaal saasa loo kara jaran jartaas insha Allah daawsho nafsan muqaalka aniga hor dhicin سو دواده حافظ دوا كهله ادغنا بكشي ما شاء الله انه بعاده ماها الى بركه المدن الله الكريم خلاصي اصحابته واتنا حافظ دون هوم جرين فيول ها ما شاء الله سو دواده دان واسبت سبسكرايب دعنو غسي سانس كيك تحي وحاسله ماشان والا جيفا مركه تجيني صبحي هيت طبعاً كأرور نمو أما أفرس الصبح نماهد سو مرك شوح يرنا روب يرنا ودقاي حافظ وحاس لنا ماشان بالآذة ممكن ولميا شيب شيب ما شاء الله حافظ يرس كتش ودقن سانس كتكن تاي ونظيف كرغا أسعونا وقور ولا شينا ليدهاي وكنا مرك ولا لذي سو دواذا كرغا دالباب كيسا وكنا مالمادن على بالو كوراي wala soo gada lagu dhaxtuuray la wala soo gada lagu dhaxtuuray marka inkastoo door jeer xitaa la dhaqay wala tirtiray laakiin waxa way waa ogtiin guriga la deganeen iska wasaq badan yahay marka waxaan sameynayaa walaalade guriga hada soo galnay irdka waxa soo galnay fadhigii weeye meesha u horeysa laga soo galaayo fadhigii waa la keenay roogaga everything meeshaaska laskaga dhigdhigay marka waxa loo dhigay maalin marka ay kooga wiilasha dhaqraban ana waxa ku yir maalinta soo baxaysa baayo iyo arurta imaanay maanta sa dhaqayna si gurigu nadiif carfaayo markaas la dhaqay ugu maadan laakiin ka hor hadda la dhaqi lahaa oo iska sii wasqoobi lahaa marka maanta caawi imaanayaan ilaahay nabad keeno marka maanta ayaan dhaqayna gurigi waa kan albaabkaas weyn uu leeyahay deerkan weyn ya uu leeyahay gaari aad dhigan kartaa inkastoo gaarashooda banaanka la iska dhigto xaafad ird u xirantahay amaana security-keeda tight yahay ya inaba caadi maan waa kasoo helay maasha Allah gurigaas uu igay fiiri lacagtiis xataa ma badna maasha Allah albaabkaas uu jidda xagga ilaa xaggada iskale hadii ilmahaaga banoon ku ciyaarteen ku ciyaara ay ku ciyaara ya burjigeenta shidat meeshan taa dhigatid ku cilaa marsataa burjiga shida hilib ku dubo waxaa rtid macnahaada iskale guriga iridkiisa ilaa iyo halkaan waa banaankiisa gaariga halkaas ku bakimanaysa qof walba gaarigiisa xagga ku bakintay haanta madowdo meesha taalana waxaa weeyaan biyaha way go'aan marka waa lagu shubtaa sayfin ahaan oo dhiganeysa markay biyaha ka go'aan kuwaas isticmaalaysa biyo aan dhan maba noqonaysidba waa laga taxadar wax biyo yaraado oo meeshaas laga fikiray malah inta waa qol musqushiisu leeyahay gabadha ciidanka ama gabadha shaqaalaha ayaa qolkan degaysay tirabaayo markii la tusay soota kaas fadhiguna u dhow yahay hoosuna ku yaalaa sicida ay uga go'naato gabadha ciidana freedom u hesho ciidana free u helaan nin saaran malay meesha maasha Allah kor iyo hoosa la kala joogaa guri raqiis qurux waxaan ku dhahay isku darsaday hawo waan ka soo helaan ku yara shibs kada sariirta gabadha waa ka saa
قول كان دان ايدا اسكالي قانا دو ليهي ميل وحلو اخر سنكرو ليهي وحان كودا ها انبا عادي ما اها ورغانا اركيسين ما شاء الله نال كيدا داقادة داقو محرنا لك هدو كحير دونا سوى مركا سرير عصب يجور عصب الله سوى قد ما شاء الله gurigaan alaabti soo wada cusubiin allah u barkee baayo amriko ku antafaan allah siyo amri ay ku istimaalaan allah siyaamin soo marka doon inta saxga qolki shana shaqaalaha ahayd ama gabadha ciidanka halkaan jikada amaanay farjeerka saayaal ma sha allah jikada qaanada heeleeda waa kana ma sha allah ya jikay yar oo qurux badan ma sha allah ويان قانا ذا بضان لح ولا يران مقبتو واتك إنا بعاد أحين ورغوري كدن أنو واكسوه هلاي حافظ دا سوء دقن تاكسي دران أنا قم حاواي ميلهان ويسك بوق بدين هنا دقن نحي مارك ما شاء الله واكنا أوفنكا أوفنكا ذا تو عسبي هاي ما عون ير أذيك وحي لسوق ذي كرو والسوق ذي وحي كالنا باعي ومانيس إن شاء الله إلا وفوض ذي قورو شقير معها وشقا أدك يا شقا أدك ويا دقوري كان ساكدن أدقيني ما شاء الله أنا تحافظ دي دعي ماضي قلب قابا كسوت تقني سيكس مركة أهيد لويت وانكا كسوت تقني سان أوت تقني أفرسا سبحني مو مركة كان ما شو ولاش لقو دقناي ولاش وحي لقو دق دقاسو كذني ونصير عمال دوينتيل دقال وشذي طبقات كورنتا دايالو فرنجير كواكنا ما شاء الله ألابت ماشي ناس كل حدات سنتهاي قولي أركيسين إن شاء الله سأل لقد قتونه قولي أركيسين هل كان حاجوه ويلشي وحراي انترنتك أما قدك مركو ويحرين أي كانوا ويتاقين أنا قاعدة تشكيدة شقدي دان بلابدي فرنجير كان لقنايا سودو وذولا لذي هذا نغوصبتها نسان كوشيغي لاكت سبسكرايب كا هانا دلتيجن فرنشير كا يا هانك فيخ في قايا بعياش كده جنا يا ما تنسى وحوفي قا اديها يحنونا درتن مر بعد وشوردك مر وحان كده ها فرنشير كا مر الحمد لله كل شيء انت بلودت دميست وحك في عن ماله أباين إلى نبتك يا نيدي عرفت هذا با فرنشير كا هذا aan ka furfuraaya waxaan dhahaa baaya koolooyinka ka bacdina waan tirtiri doonaa ka bacdina wixii la soo gado adig la soo gado aan gelin doonaa insha allah aan maanta meel ma bacdin boolisha la soo gado adig aniga waxaa salaanta ayay ah yaa aniga sajikada ugu dhex rafanayna iyo guriga waxaan ku dhahay islaan weyn iskeed mana ku qeylin kartid salaanta caawinaysa warka aad ayada dulka tirtirta aniga waxii kala u sii qabanayay hoosheeda dheel ma ahayn waxaan dhahaa intana alaabtan ku guraya anaga jinaana sirirta guglaya ana san yeelayo adiga tirtir le darbigan tirtir dulka tirtir marka way caawisay ma sha allah alxamdulillah furinjirkiina waa kana waraaqihii wixii dhan ka furfuray marka hoosheena ku dhex jirna walaaladii soo dhawaada hoos way dheer tahay fiidiyogana haduu nigu dheeraada raali ahaba laakiin wax badan aad ka faa'iideysan insha allah ya dadka qurbaha ka imaada aad u anfacaysaa meeshan soo dhawaada asxaabta halkaana maacuun yar ayaa taalo intii labada beri horeyso baaya isticmaali lahayd waaye kan garaafo yaal waa garaafo iyo galaasyaashiisa iyo katalki biyaha oo karkarsanaa mashaaha halkan qaadooyin iyo midiyaal ayaa ku jira saas uu ekeen midiyaasha yar yarka ah ugu marsana xarig waa kana maxaa la dhahaa kaneero wada joogto u baahan tahay meesha meelahana lagu furtaa marka ka xirmato kaas u baahanahay saabuun inta weelasha lagu dhaqdo tushwasha handan waxa yar oo maanta u baahanahay ay kan loo difray martida yihiin isticmaali karaan kan xarig waaye meesha gadaal leh oo xiraaya insha allah
marka maacuun yariisa kukurkooda waa diyaar gaaskoogada waa diyaar allaha nabad keeno beeshimayaasha wax lagu dhaqi laakiin wax lagu tirtiri lahaa kee qashinka iskoobo detol waaye caagas wax ku jiro meeshaana qaanad yaro maajiro raashinka aad gashin kartida ku taalo ama maacuunta waxaa jeceshahay soo marka insha allah sabab inuu hagaajin doono أنا أعرف أن هذا المكان هو الذي يحصل على المكان. walu kor doona qodar yar oo soo gada doona insha Allah fadhiisan uskigi ikinya wax dhan walu soo dhax turtuuray dheelinka dhinaciisa waa kana saxda bacayaasho ku xiran ku had internet xiraayeen oo kana internet ku xiran Safaricom waa wakasa wifi gan ka wadna soo markii kana kibiya laga cabaaye kuraasta waxa ku xiran bacayaashoodi waqti furdo na insha Allah wax walba meeshan waa cusub ya wax walba way cusub yihiin adiga tan guriga dhan kaga jina arki doonto insha Allah asxaabta alaabta hadda kala xarxareenaya soo marka qaar soo bixiye cid ku shaha galiye ee druus ku has كل سريرة هاتشور رياشة وعسبهين ما شاء الله أباي برجع ذا لا وبركة يا دي كل وسوف إيا كيدين كنا كتشر دونا أنت سرير فو باي سكسة وتشالو أيو سرير تاس سكورسار كا دبل ديكا ده واحدني روكي وكنا وديك دونا إن شاء الله أنت مش أرماتي روك تشالو halkaan markan isqulu leeyahay gaar ah waxaan dhawaan dhaqi doonaa shaqada marka joontiin meeshaan ana cabbees ku waayo sagana murataas ku dhegan muraayadaa sharaxaad waa waxaan
شان على حقلي وقبيس سنيسة قرية رحان ما شاء الله الله بركة يا باي مركا قرية ما دخل دون شاء الله كان وقل ما نتسي قل كلال كانو كيه الله قل كبدها ما شاء الله مركسة سرير سكر سهر وطاليكنا شوريا شودن واقوانا هكذا هي بعيا شو كل جنيك حتى حق أرماج شديوين حق وادا قدي هالكاس ما شاء الله هالكان هذا نقول خاله هكوا يالو سرير تصفو باي سكس أتلا سجنا بركمي هي بستيا شو شدن هيا أنت نودا تسمو حيوان ما نورك شو جرايل أنت نودا قدي واي ده هو حريني هالسجنا كل هذا دقينا ناقي ماضي naga dhaqay soo lagu gulaayo wa arfina oo minaya kulli arki doontin insha Allah guruk soo ku soo baxo iyo sida haday yahay first sam way soo ala blaanna ni tusoo fiicnaad laakiin wila shaqo shaqeynaye wila shaqeyna laftan maanta la imaad xandana ni caawinaya soo naga taqaan guruk sida loo dhaqo mugtiin soo marka waa magacina jirjirta naga soo degaaya بسم الله صحت ترياشة حك فري بعياشة كفري رفعتك فرحت ويا حنونة وحقتك وكفر فري وكسة الكاسة دادية مش هذي ممكن ترى عليه هذا والله ذي وكفر وتشدين بدنا نرك بدنا نيك كفر فري كاسة كتقولك كلام ما ذي aku dah amur kau ikhlas aku dah muruk Bismillah wah kebetul macam halal cukup Islam cukup di mama ah وين أهم ترتر كرمان ترى أنا ترتر أنا سريرة كوكلنا وحنا أنا يعني أفرفر ليك السجاية بام بستيا شوي بركني هي وحدا أنا لهم إيدات سنين حاش قاس أتولاش مش قن سو سدعية آه شق أذك وطن أترى نقصية تاعنا هاي أتسكل قريبنا إلى هنا بس كينو ولا شيء عارف كده ربنا غور اسكله صوتو بدك ايماني سو يا هذا ودعي سم غورك وديارسن كو غولن حدا امادت وحا هورتا كو دعي سموه سو مركا كان فرفرايا ده بلوا انت كو خيرن ويلا دغايو سررتي صوت السال كسنا لا او خيرن ما شاء الله سحبت تشرك وفيقي بعد وكفيقي waa kugule hada barkimahan gashanaysaa taa gacan ayaan ku waxaan maanta ku duubay waa mobilkayga waxaan ku duubay gacantayda soo wana shaqeynaya ina waxni tusana waraba ya ina shaqeystana waraba soo marka barkimahan gashanaya qadahan wada habbo go asquruxdu badan oo cadaankii buluug ah ayaa saaray ده السنة وبلو ما شاء الله مركب قلنا يا رقده ما هنا قلنا على طول مشي ده سنتها سلانتو مشان سجيجي ده سبع ياش قشك وكوسا سامرك شو خد رأي دنا عكس ساعتين أبو بس يحر بعد دنا يقر رعضة أنا بقول جي جسوع اللي هنك سوت تجي هدنا ما قصة عوسة سدس عطمان دمان ساك انت افر ساعة الماضي لكن فنديال يحصل تشوغن طبعا كسو احنا مع المالنا سو ماركو كسو لالذي وغضي ناشق ده سحبتا قلقا كبدا هنا واكن وانا تحلي جوارر كان ساكو قلي دبكا يعني تقضان اسكو قطقني قو اساساري ما شاء الله ماركو حاوايا لا بقول سمعت سيا متى كم زور
مركا لبقو اسكو اغا قبلها وقوقلني ما شاء الله هكنا دي ترتريسا دا قضاها ميل البابا وركي ما اصوب ديارنا يا مربا ميلا وحقو دادنا قول كيدنا واكن قول كويل كنا واكنا واقوقلي كله اركي دونتين ان شاء الله هاحكا عما دانا ابلبلا فرادن هاي ودا هاي سريرة مركي قوياشل ترشرة بحال أبا عيشل ترشرة نلفوا شقد ويلش عن كوير أنا قطر أنا جوجل أنا وحنا قان يا ولا لي على سكداي أنا ما أنت هاس كوك كوك بع سناعي إلا شقد سي وقت كذا أنا يسوى هرتبة سو مركي ولا لي ذي وكنا قوياشل كان نقول كفلك سو جوجل هرقدها أنا كشناعي بدر ياشل شقد صوت ويان روكا صوتي ربع بنكي غاسة غنى وذا بنك بنك قولك غدا ان شاء الله سحبتا قولك الدوالة ترتري غدا ان شاء الله كساو قوكلي ساسي نظيف بيهاي وكسار ما جوين كتاوا ترتر نقود هودا ما شاء الله في عن أجرته مش أقول راح في عن هكجرته ووو يا ربي برتله هاي بس هذا وجهي قد عقارته سحبته سولك واكنا أو مسقشي سو نظيف هنا كلين اسبل كسا مشلوق بالصناعي هذا النظيف قل كينا واكن لبدا عن سر الرسكو ايك لبا قوسكو ايك قوكلي والنفتور ارالي هذا سجورر ايلو جيدا ايلو ماركا بستياشو دنسان او ساري قف قستي او اخت دن بيمانا ايلان بات كينو سيبستو هو دل اوهو دان قروبو دو ديار روغوي ما دان سررتان ما مادا اسكالا جوار بايا اسكالا وصاسا اوو قوكلي بستيادو ساري بركن تايدا قو آس اوحا اوو قوكلي مدوغا براون ميا مس مدوغ ما قاني مسوا غري داك اح ما قاني ماركوا كانا بستيادان او ساري ابرتين ديار وايا قول كساسو كسو بحاي سيني لي هادين كمشقيني نو كاسا بستاس وصاري ان شاء الله واحد نوضع السيب يا ارمات جدا حتى مالك ستوى دخلقني ساسو رح بدن طحي قرد النظيف سكشان سوى حرايا بسكشان قولك يكون احتالا بسكشان قولك يكون احتالا جيفك ويلشي هوذو ذا سيحنا يالكان ويلشي ريريس ويلشي هوذو ذا سيحنا كاسا ما شاء الله ميشان دباشا شب شب وحانكو داهينو يقصو دعوة اركيسين ويلشي نسوغا مركا امادان عني يناك دبس هجوب نقرغا ay ka xirdoonan soo dhacay marka sariiri gabdhana waa ka soo xidhan pink yaa laga dhigay bustayaashooda u saaray ka saadooshan progressna waa dhigay laakiin roga fiirna fadhigina geen doona u maleena waa arki doona laakiin hadda waa dhigay hadda mid kale waayo kan weyn yahay qurjif ku fiicna marka ka sa ma sha Allah sa suq soo baxay sa sa ka dignay wala daal wal rafaade ya mujadin 1 hour aan ku dhax jirna hal saacadood aan ku dhax jirna meshan 300 qol marka tan qolki kalena wada la tirtiraya markan google ba tirtiraa leeyahay intana musqul kala ku taalo oo 300 qol u dhaxeyso labada qol oo kale ay isticmaalaayo hal qol musqul oo leeyahay هذا هو المسؤول هذا
تلك حتى وليهم فير نبع عادمهم كساسو لقي قلنا واكنا كي قبلها قل كويل كان وكاسا كسا جرتانا تدقينا عشان احدها ترطرطو يجي من جرادا وسا عادي دونا يفرقع ايج كده ماتنا دجان ترطيك سود دقيسا حاج بيها عبي لها لينا يالو روغاكي فرقع سود اسكي اكي نحي هو جيدين هذا نبعد قويو اي سوهرت فرق هو جيجا حنو جيسو هذا نوفر ترى ان شاء الله وغستان فرق سوء ايجا فيري وسقضة جيدين سلسكي اكينا والنظيف هنا سلو دح سعودلي ويانا حسنا سمرفا قاتشين اينا ان شاء الله دقم لها شاقضة بقولكي بالليحذن انا قابنا ناك دوح ترترو ليل ما هلا كينا واحد ترتر اليوم قنت أنت نقول أنت فريق وايم أنت نوع عرقتين نقول كلاك تالو يقول كنا تشقالها إنك استو استورج ميل أو ألعاب تلقى شتو بوقتا عيال بشن كراح بدن وقيالو كاسة سرير تيادة وكاسة ده هلو حرا إذنا سرير تصير تالو سوق كذا يجور الغاز نوع ذا براند نيو واي قل كقرح بذي وانا قل بلارن كاسا هذيك هو قادني هاي لكن هو بس كتران بس كشي سنو كار نفسي قلم بس كشي كار ويا قري قاد وين وين قاد ورقي سن and وانا خسر اسلي قري هنا عسل الله حلو قري اسلي حاو قدا قال ويا لكن مش قاد وقرح بذن تهاي ودك انت عشان قرحت مقليسين عطكي وحن اهين يا ناس تحت ترترس ما هنوح كلا أم قليسين ملها حنا يلا يوا حرس كده جن شب شب تك قربا وين تمشى وقف عسا ما شاء الله أكفر دي كنا ممكن تدين سوق كيسة وأنا أركض دونتين كعجاتيو سابت ما شاء الله كنا جاك تجبتي أديك سوق كذا ويلش سوق كذين نكويش عبتها شروق وانا عايز كلاعب تلك صار صار بداني حاليهن حاكدها وحالات عندنا السوق ده وببحن دونا ان شاء الله ميلا قلقلين دونا باستو كما كوش مسكولها لو دقاي وحي ولا شو دقاي لو دقاي كله كاسا مشان روتيال كارو فار بدنا سكيب جرجرو كذا لو صفى لا كانت حرافه الجف على وحريست تفاح يعني موس فار سكيب جرجرو كسال ولا شقد وكنت صدح بمية ما قوى حبا كتشغي وخلق حندونا ويلا شاكين على انشاء سكر وحنا شاك مقر ملحا ثم على انشاء تيبا جوايتن تنوع على انشاء عادقة قرفة يا مثلا هذا أوروتي قال ما سناي بلوبان شام نيرودا ما دو ماني هاكل الشوكولاتة يلا بقى ستح نوع على وصل كده عروري ولا تباي يا كم وتشينشا سنتيل ويا أسبوع يعني كتب حمل شنك مكان مالها سمرك هذه نشقة ذا هالساعة لين تفاح على مالك وأركاي وحي مشغول على ورق نقاي أذن كوكسا فرنتيرك وحي دوك بفتيوك ومالها تلتادسا كوكسا كل وحي مكلين ونقلين دونا كل وحي دوك بفتي هدان الشداية كان فرنتير وين وين انا عبرف كنا وهلب الملايك يحلو وطلطلق لأ كوكسا لنعويان لنعان حاوكي لي عصبادي يوحي يرير عالمادي يوحي روتيق المرسناي يو حواتي ياشي شاهل ودرسناي
كما قرفو قرفها لفتركي ساق الدرينا في هالقنا خبائي وغراد ستة هدو تكينا خورير تاق الدرينا قف تكي يقانا الدو كو هابي تكيد كو هوري ريسك وما كو انا فرنجير كو قلقلينا يا بورك يراشن ككلم كما بور كما واسوكر كما بور كما واسوكر كما وابريس حتى فرنشيسكا قدارير انتي بري استعمالاني او قليل ونانيو كروتو يتفاح يقرو صودا داس عبتان كاس وحير يغلي واي بري انتي كان نصلي صباي ما تسبري صوت هاي نحي بري كرسن الهاين لواي باكذا بدنا هو باكذا دمي علاقته كمان كمبي كم سكوش أي لي من بس مسكوش أنا كين دونا هاكل عشان تواكل بريز بر واحد هذه البين تاكا ما معناه لكن هذا وحول ما صافقين أصحاب تمرك عشان كنا أنت وقلي عانه بركي بريسكي باستو لما نوعا وحير خلق معنا لما استعمل سليد إن شاء الله تكسيا شو كاسات المدو دارس التعاق عجين كابا شقه هرك الجل يا روتي وكنا أفر حبوية عاو إلا سو واحد اسكو عنا نفس كاسات الفرنشير كينا وكنا سانا كديكي حيرو قدارة وقلي تكسع بتانا وجرو انت قارو انت نالين اي تفاح اي كاروتو اي وجرتو برجر كان هتواش ذي صابت قريه وصول مي حتى الحمد لله قل كنا تشق على واكنا ده سوق حري ده وما حرناي دايتو هارت ده سوق حري سوق بلي وعلى دال الحمد لله لك ودمي دون كلا شقلو نقضو نقضناها ساكن taban ki la hada inta agsar yara dhigay intana roob jeer ma ku fadsaday wadig saanu u ekin yahay irtaas qolka oo na jeexala way halkaan waxa weeyaan fadhiga masha Allah wujid inta qadiis albaabka sa laga soo gala guriga sidaas ayu irtaas ak soo gelisa barkintana toosina marka saaso fadhigeena noo soo baxay wax yar yara ka dhiman guri ma dhamaado laakiin waa dadaalnay bay ciyaalkeedan maanta banaayaan halkaan miisa ka dhiman insha Allah halkaan TV gi iyo miskiisa ka dhiman halka soo lagu xiri doona halkaan uu sii ugu shidan hada saan way fadhiga halka soo xadhigay qadadi iyo quraan maxaa la dhahaa rogasan dhigtay إن شاء الله ده وكسا ما شاء الله ده قدويل وقباها وفي عنو قبا عطا ده مقلس العرور عيار سبنا كورويل سو مركو لالا ده ساسو نوصو بحي حاجة عقساري وحاسا إيالو قرار بينا آدو تكاد نسان نوصو بحذي لالا ده حلقة عقسارة لكتي تكاد واعتنا ما شاء الله تكا قياسة منا يرم نوينا ما شاء الله ساسك دغني حقس قدارتي كوريدي كنا حق كوريدي موس بصل بردو كاس كور وكسا فرن دي وكسا اما اوفن كي ان شاء الله كنتسا تشكدي مسك مش حق تشتر الحياه صابون تولي شروق دق لا تعمل اللوبين تشكسا سو نظيفي اني دقدي دقدي حاس كور فاندما ويعاوسي سو هلكان meesha dharka lagu dhaqan haa iraaka la ku taalo waa baxaysa masha Allah wuu fiye aanu haysta gurigan aniga raisleedana ariri meesha ma jidin xargaha ku xirnay alaabaha dharkii waxa lagu dhaqan haa xagga soo dhigay beeshi midhay tuuba halkaan ku taalo u jidin dharka halkaas ka dhaqanayaan ku warnaayaan xaaladaha isku beeshi meesha soo dhigay
ما شاء الله ساسو دمي غريغ دمام ولالدي هادو قفلينا عاوي معنايا الى نبت كينو سيرو تاس كذا لساسويا ربتانا سيح رانسا كسا شكذا ساسيو كسوا بحذي ويمزي ساسيو كسوا بحذي ولالدي هاواي برق دمانتس وكسو عرفويا ودمية بيوض حقا ودقني قد كود والله حرو كسا محاك لما هدو عنتذي بسا كلمان عاون وقت دم بي معنا عيان عانا يخول كنو يالا لروتي مركا ولالذي جرا جرتا كروي مركا ولالذي قلك قبلها نواكن علاقة وتي وكونا انتا كيني سريرو هذا فارو هذا واو ده مستر جرانشر ما شاء الله قلك وكونا قلك ويلك وكن وين سسو ديار بيهي سبيس وين انت كبنا ميسير على وقته دونا ان شاء الله وحكبرتو حلقان وحان ديجي halkaan aan saar yar u dhigay qolka saasoo soo dhimeeyay walaaladay saasoo soo baxay sirirta maamada waatana baayo waa kana aan xaaladda sirirta wiilasheeda yar yar halkaasna roob u dhignay markaa ka soo saasoo ku dhamaatay assalaamu alaykum wa rahmatullah wa barakat maxaa kaloo nee dhimaa kalo dhiman mal kalka gabdhaha waa kasa taqdiisu tasir tah kala nima dhimne like subscribe ka ku sii reer qurba ah insha Allah dad badan daadan video aan rajena sasuguru ugu soo baxay baayana qaar badan rajenaya waxaan ugu dhaahan di dhaafay nabad kaliyo assalaamu alaykum ورحمة الله وبركاتنا لكذا الدمين هاي حتى مع السلامة ولا لذاك الدمان ما جرتو بناك عني سويتو سدونا إن شاء الله إردك لك بحايو لكن جرتر تاس أو نحس فدق إيو أنا كرة تسار أنا فدق إيو محال الله قلالك ما شاء الله قريرا إن بعادي هاي بيان وكاسة تسودو هذا سلام عليكم يا دار على الله لكن الله هو ستجينا إن شاء الله بركس اسمع السلام من دونا قلك كبرنا وكاسة بينك بينك أوكي ما بركس كبرك الله كاس بس كل وين كرتا حتى واحد يبل ما لها إن عسنا عرور هذا سكعيار سقلب وين إن شاء الله أنا وابحايا السلام مش عند بس أنا بس كل جاية بس حتى بريقة قفل نوكاسة الله بركة يو الباب كيس وكاسة عرضا دوا دقني وحير يقين تموجي ساسا كلي نقد يجني ساكسة هدوا أرتين هدول سته ما شاء الله وحير قشن كي يوه بعيه وحك بوجوني أنت يالن هانت أنا بيا سيف عمل الله دكتور أفريقيا واي يا هو كم حقنا بيعد القرآن بيها صحيح ستة سأسوق روح بدين بريك بدين الباب كيف ما شاء الله حقنا لو كلي هاي سأسوق بحد ما السلام عليكم ورحمة الله وبركاته الله الكان أيك أسكنة حافظنا وتصر مع السلامة أصحابنا